منی پیج من دستہ نبی تھا غلطی ردی بوتا ہنو ہا رنگا نئے ہمیں واجہ عبدالحمید سرا ماگندگی ہنو مروچی مردم انتقادم کنا لکھن تے نوشتہ کنا تو برو اما نوشتان کا تو بچار ہزارہ چی گیش مردم لائکی کا گیش اچی گیش مردم شیری کا چیرا کومنٹ ہم دا انو آ چاگرد نئے وقت حالات بھاز بدل بیانا پرچکے انو مغرب بلوچستان تا مردمم وتی اما نیشنلزم پیدا کا وتی بلوچت نما پیدا کا میں گنڈے گپے کے سنگت آدیا جت وعدے کے مدیست پاکستان مسا اسٹرائک کو اما شستونا گڑا اسٹرائکا بلوچاں پاکستان ہنچو کتگا چنچو مولویاں تا بیان داد بعضے مولویاں بیان داد بعضے مولویاں کلپ پت کا آیا باقاعدہ پاکستان ڈائریکٹلی ٹارگیٹ ہے کتگا نا انو ہا رنگا نئے حالات مغرب بلوچستان تا بعض چینجنگ پیدا گئیں بدل بہ گئیں ورنہ جوان ایران اگینسٹ ایران خلاف دیوار نویسی کن گیا شعر لکھ گیا اتا بیرک جن گیا بہت وتی بیرکاں جن گیا انو مذہب تو کسی سرا انڈائریکٹلی کسی سرا فشاری دات کو نہ کنے بے زور نہ رے کسی سرا مذہبا انو امید ہمیں طالبان مثال بچار توپا کے زورا دنیگا تا دنیا تو کنچو لونجانی کسا رسمی طالبان نہ کتا انچو لونجانے نا ازاں کہ منی مائنڈ سیٹ چا بے زور میں مردون تو کا آرت نہ کنا نا پرچے تو پدا بلوچ مغرب بلوچستان تو کا بلوچ چاگردہ ما انچو گشک لوٹا وتی مطلب پاکستانی اوکوپائیڈ بلوچستان مردم گشک لوٹا او دے آلات کموچو قبائلی نظام ہے نا یک قبائلی سسٹم ہے تو کاستے او دے ملا ڈائریکٹ یک بلوچ جنین سر فتوا صادر نہ کنت او دا یک ملے ڈائریکٹ نے بلوچ گشانہ نکشی شی او دا اتا کہ یک ملے چو ماگندے کے تربتا ہمیں کہ یاسر برات استا ہی گت جتے شی سر فتوا صادر کو او دا ہی بلے او دا مذہبی ہے بلے پدا ہم ملا دھار اندہ فکر کا سوچیت اگا ما ایشیا ڈائریکٹلی اگر ٹچ بکنا گڑا ایشیا قبائل پاد کا ہے ایشیا مردم پاد کا منا جنا بیڑ گرا ہمیں مسائل بھاس جا پیش آتا کہ مغرب بلوچستان تو کا تا ہمیں مثلا شریعت بوتا مگنڈی مثال دیں کہ شریعتانی سرا یک ملا یہ غلطی فیصلے کو تا دومی قبائل مردمت کا ملا زوتا جتا یہ بھاس چیزا وہ دے او دا یہ چیز ہستین او دا مردم وطموتا بندوقن اتا او دا مردم وطموتا کہ جنگ ما گڑا ہمائنی وطی ہما قبائلی نظام تو کا نندہ وطی اللہ فصلہ وطی اکنت یہ چیز ہستین او دا اروشن کہ میں مخلوق بعض موشن پاکستانی اوکوپائیڈ بلوچستان تو کا او دے چاگردہ او دے سوسائٹیا او دے حالاتاں بعضا نزاں او دے بعضیں چیزاں سرپد نہیں او دا انو بعض یعنی جود سک بہ گئیں جودنی ورنہ شپ روچ منیلا تحریر لکھ گیا آرٹیکل لکھ گیا متن لکھ گیا ورنہ فعالاں ورنہ ایکٹیواں واٹس اپ گروپان تو کا یک ٹیم ہوتا مت گندے کہ واٹس اپ گروپان تو کا مثال مثلا ایگزامپل بنڈے مدیاں کہ وہ دا ہمیں واٹس اپ گروپان تو کا چنگ کا ایران اگینسٹ مثلا پوسٹ کہتے ایران اگینسٹ ابر کنا تے باقاعدہ انہی اگینسٹ نہیں کہ گوشن رجیم ڈائریکٹ گوشن مرگ بر ایران دشمانی دیاں زائی دیاں بدی گوشاں یا گونڈے گپی استا کہ اتا کے بعضیں ملا مولویاں بیان داتا گا کہ مردوں برما رہ بھی دیاں باقی مردوں ملا زور تگا تاریم کو تگا تھا اما کہ بائیکاٹ کو تگا تھانی گپے گوش نداشتا مثلا اما واجیات پیسر ترے بمپشت نام گت کہ بمپشت سنگتاں کو مالوال کت آو دے سنگت گوشی وجہ میں کرے مزنی مثلا ایک آبادی ہست اینی تو بغیر آئی ایک چارو کی افشتہ رہ داتا یک گونڈے چار کی افشتہ رہ داتا نا بعضی حد و جاہا اسنا مطلب اوٹے جن نکبتا مثلا سرباز تو کا انچے جہاں ہستا گونڈے روستا ہیں او دا اسنا کسا رہ جن نداتا ای بلوچے بیداری ہے او دا انو بھاس تبدیلی پیدا کی او دا مردم ایکسٹریمسٹ نہیں مگا نرو گئن مثلا گونڈی مثال گوشن کہ مغرب بلوچستان تو کا اگا ایکسٹریمسٹ مردم بوتگا مثال ایک سمپل دے مذہبی جو دے کرتا اتا کہ امی مذہبی جو دے مردمہ یک مالک وتی بین تو کا گوشی کہ ما وادیں دشتیاری راہ بستگا امی کہ جادہ بستگا گوشی ادا ماشینن تو کا گجرانی جنین چوک سوارتا چوک ونڈے ما دس نہ جتا مگو مارا گو فارسا گو کارنی ونڈے بے گنایا مارا جنگیاں بس ہما مامورانی جند جنگیاں ہم مامورانی جند اتا اما گجرانی جند بلے ادا بیچارین مثلا پاکستانی اوکوپائیڈ بلوچستان تو کا ایکسٹریمسٹ تی ہزارانی قتل عام کتا اما بسانی بس ہزارہ جتگا شیعانی شیعہ اما کے مذہب خاطرہ مردم جتا کشتگا بلے وہ دا مردمہ یہ رنگا نہیں او دے مردم پدا وتی یک قبائلی سسٹم تو کا وتی بلوچیت تو کا بندو کا ما یک مثلا گونڈی مثال دیں او دے بلوچیت مثال او دا مزنی یک قبیلے مثلا زارو زئی آباد ہیں محمد حسنی آباد ہیں مہنگل آباد ہیں یک مزنی قبیلے
حتیٰ کہ بعض نامے دیا براوی لکھتا ہے بلے درو وتی لوگن تا بلوچی کنا گیشا چی گیش وتی لوگن تا بلوچی کنا ڈھنا ہاں بلوچی کنا ہم براوی کنا بلے تئی ادا ہی نیمگا بچار یک منچے یک بنڈی گپ پہ جنگا ادا بعض مخلوق کے دنیگا تک اما مثلا براوی بلوچ دنیگا تک بلوچی نہ زانا ہودا بلوچیت کمرنگ کنگا گجرا بعض تلاش کو تھا کہ بلوچا ما گہار بکنے کم بکنے اودا تا مسلح جود نیستیں بلے پدا ہم وعدے کے تقسیم بلوچستان ڈیوائڈ کرنے کے نام کے کل بلوچ یکی سفیدہ وشتن تھے باقی بلوچ یکی جایا کہاں وشتن تھے یک جگہ وشتن تھے کہ مارا تقسیم کرنے کا بلوچستان کے لگی نہیں پٹیشن بھی تھے سگنیچر کنن تھے وہ بیانہ وتی دین تھے اور ما تت انسٹاگرام تو کا بعض جگہ دیوار نویسی کنن تھے یہ آئینی یک جہد نشانی ہے تو دا گندی ہے پچھے ماں او دا حالاتاں گو او دا داخلی ماحولا گو او دا داخلی سوسائٹیا گو مارا ناہگائی ہستیں بعض نا مثالیں گونڈے کہ واجہ عبدالحمید وعدے کے بیان کنت واجہ عبدالحمید کے بیان کنت گوڑا وہ دا یک بلوچ قید بلوچ قید بلوچستان بیرکا داری تھے تو بیچار نی بلوچ نیشنلزم ما گوشا مثال ایگزامپل دیا بلوچستان بیرکا داری یہ مکی مسجد انتظامیات یہ ورنایا گران چیشے بیرکا پچی گران ایشے گران وہ دا چی کشن تھا کہ درا شگرہ کشن تو درا کسی طرح دا مگین دی نا گوڑا گجرہ بیان داد کہ یہ بیرک یہ کہ بیرک ہی داتا سپاہیان بھی تھا فلانے بھی تھا فلان بلے مکی مسجد انتظامیات اشی بارے بیان نہ داد ہچی ہم نہ گوشت یہ آئینی نیشنلزم ہے تو بچار حتیٰ کہ ہمیں جمعہ روچا کہ بلوچ درت کا مثلا جمعہ خونین ہر جمعہ روچا درت کا بلوچستان بیرک گون بھی تھا بعضا مرگ بر ایران نارا جتا اے چنی شی بارے ایران اما کے ملا بھی تھا ملا شن بارے ہچ نہ گوشتا مثلا بعض اما گوشن کہ او دا انو یہ چیز باز کمرنگ بیانا ہمیں ملا ہم بلوچ جودا کو کشا گونا ہمیں ملین جند بلوچ کشا بلوچ جودا کو گونا او دا وجہ تو چی مثال دات منتر گنڈی مثال دیں زائدان تو کا 4 جوانا زائدان پائے گئے سر اٹیک کو یک فدائی ورشے کو تنچو کہ تو پنجگورے بولا نام دات 4 جوانا یک جنین سہ مردین زاگ یک جنین زاگ یعنی ہمراہ بھی او دا یک فدائی ورشے کننتے یا فدائی ورشے کنن پدا آ فدائی ورشا پدا مشیں جیش دل کہتے وتی نام ہی جنت کشی کہ یہ مری مردوں بھی تھا نا پدا او دا چوشی مزنی کار سک بازو دا بھی تھا امیر رنگے مثلا کہ تو گوشی گئے اسے چنگا گیشتری مثلا حتیٰ کہ تئی مثلا گپا گو مثلا پنجگور بوتا ادا توشا عملہ بوتا بلے او دا گجرا وتی لاشانی پوٹو تک ود داتا گا باقاعدہ منتے کہ منی ہنچو نفر جنک بوتا 20 12 13 مثلا تو گوشے کہ گجرے مزنے ما انٹیلیجنس فورس سے مردوں بھی تھے مزنے انٹیلیجنس سے جنک بوتے گا دنیگا تک آیا نا یعنی ایکسپائر کرنے گیا دنیگا تک اودا کار بہ گئے نی اودا اشیں کہ اود سیاسی حلقہ یہ نلوٹاں کے ماں وتا ظاہر بکنے وتا پاک وتا بے پدر بکنے نا مجھے گجر انو بلوچ بلکہ زاں کہ منی طاقت منی قدرت یہ ادا نرستاں کے بیان وتا ظاہر وتا پدر بکنا اگر ما وتا ظاہر وتا پدر بکنا بلکہ منی واسطہ گیشا چی گیش یک مزنے نقصان و تاوانی بھی نی ہمیں آترا اودا باز کس و خاموشیا چی وتی کارا کنگیا دیما روانا باز انو تو بچار ہمیں گجرانی جند ہمیں چو ایکٹیو بہ گیا کہ بلوچانا ود دعوت دے گیا بے فیڈرلزم نہیں مگا ہمیں ترسا چی کہ گندیا بلوچستان فضا بلوچستان اعلیٰ تنو نیشنلزم نہیں مگا رو گئے ود باقاعدہ ایران نقشہ گر گیا کپ کن گیا ایران نقشہ جندہ چنڈ کن گیا کہ یہ بلوچستان ہے یہ آذربائیجان ہے یہ کردستان ہے فلان ہے ماشما ہور میں کشا یک ملک ہے چینی آزانا کہ ایران تو کا یک آلات پیدا کے انو مثلا تو گوشے 2 سال پیش او دے کرداں عرباں ترکاں ایچو ایران اگینسٹ نیتا ایران برالے ایران مخالف ایران بلے ہنو سختا چی گیشا چی گیش برالے ایران بہ گیا مثلا یہ چیزا وتا گجر ہاں کہ ایران موجودہ حالات یکی رنگا نوشتا چونکہ بلوچستان تو کا تو بیچار گجر ڈائریکٹ انچو مزانے مثلا پاکستان تو کا تو کہتے ہیں اما پنجابی مائنڈ سیٹ ہیں اب پنجابی مائنڈ سیٹ بلوچا نگوشی کہ تو مثلا کہ یک فریڈم لوٹو کہ ڈائریکٹ نگوشتی بلے او دا گیشا چی گیش گجر بلوچا اوشا تجزیہ طلب چیا یک پیغام نیم گوشتا گندگیاں پاکی چیزاں غور کرنے گیا تو کا وانا گیا چیزاں چار گیا نا کہ ادا مخلوق نیم گا نیشنلزم یک موج ہی گپتا نیشنلزم فرچے کہ مغرب بلوچستان تو کا جود مختلف شکلان تو کا بنداد بھی تھا تو گوشے اگر مغرب بلوچستان تو کا مذہبی جود بھی تھا
مثلا شہید عبد المالک ریگے کا تو گپاں گوش بدر ہائیے مذہبی جو دے بلے مذہبی جو دے تو کا نیشنلزم گپ کاں یک ملی گرائی گپ کاں ہاگوشی کہ ماں گجرائیں ڈگارا نوشتے ہیں گجر میں زمین سرات کاں وہ آئیے برات شہید عبد الرؤف ریگی بیان میں کرا ہستا ریکارڈ کامل میں کرا یہ راستہ آئیے برات وتی گپن تو گوشی کہ ماں گجرا چے لوٹے کہ میں زمینہ ترک بکاں ماں وتی ڈگار سرا یعنی غیر بومی نئے لیں سیٹلر اب باقاعدہ گوشی کہ ماں سیٹلراں نئے لیں وتی ڈگار سرا کہ ماں لوٹے سیٹلراں ٹارگیٹ بکنے منag helima waja sohraba yak josti kuma aya yakam kisi habar kana tapish tiki report ye kana group wana اجازه هسته راج دوست راج گپ راج دوست ہے اجازت بننی ہوں اس پہ سے بل کے اجازت نہ بھی ہے زورت تیش هسته سپورتر هستن تا وانا نباد واجه سهراب تو یک جستگی که مذهبیان میلید که رشد کنن تو کوشش بکنی که میں نیشنلیزم دیما ببره نه من حالا جست همشیت من نزن باره من راست بکن اگر جست همشیت ہاشم واجه وجہ صحرا تجھے آواز ان کا کم آئے گا تو ان کا میں نے خیال ہے تاوار کا مقام میں تھا وجہ ہاشم من گوشت تو ہمیں جستگی که ودا مذهبی رجحان برزن تو نیشنلیزم سستم من توار نہیں آئے گا نو وجہ آئے گا ساری ناکو وجہ کم برابر مت وجہ جی بچہ واجه سهراب
بچه مردم بلوچ و درو مسلمانن، یا سنی هند یا شیعه هند یا زگری هند، تو آتیست هم هستند، غیر مذهبی هم هستند. درو مذهب هستن بلوچ انتها. بله ای خبر که شمارش گشته ای شمار غلط طریقهش ای خبر یا اور ترسین کنه ای وتی مفاده یعنی بلوچ و بلوچستان قربانی کنن په وتی مفاده اشی ماشما باید اگر سرپد نبوده این سرپد ببین. همه بلوچ نشنالیست که هستن کجام وشترین گپش جتا که مولانا عبدالغفار نقشبندی نجتا. همه مشمه نشنالیست که گپان جنم بلوچستان ہے کجام گپش جتا که شهید عبدالمالک نجتا یا شهید عبدالرؤوف نجتا یا مولانا کوهی نجتا یا مولانا عبدالله کرد نجتا. یعنی ای ما نتوانی آوان بگوشیم که مروی نماز موانه نه، بله ای چیز که نشنالیست او در رشد کرده ای غیر قابل انکاره، یعنی مردم نتوان انکار بکن مگر یک مفادی او در ببن که وقتی چمانه ببندی نه. یکی مثلا یکی ایشی که ای مهمان که او در می که رایحته مهمان می سر و چمه، بله ما ایشی نزانی که باری فارسی وان تکنه یا نه. انتو که ما یک واجکاری رفیه سر جوز کو که تو گوشه ما ایرانی مقبوض بلوچستان مردم یا تو فارسی وانتا نکنه ای چوبوت نکن، بلکه می مهمان می برات که چه آدم یا حتی که ایدیم می مهمان بوتگا ما ایشی نزانی که باری فارسی وانتا کنن یا نکنن یا همه کنتکت رابطه که آمان گو ایرانیا هستن آوان کنتکت چه اندازند چه برابرند آوان چه خبری هلند که بیش کنند یا میش کنند اشان تها باید هماوت یک کم صداقتش بی و این مسئله بیان بکنن. بله چیزی که ما دننا گندگی می مهمان پورا ایران سپوک پرسن بیگن، یعنی ای 7 سال تا 8 سال ما وتی جگره گدنتان داشته و ای واجکارانی تنز و ملند و دراهی خبران گوش کنگی نون چه برداشت گوسته نه وحده که چه برداشت بگوزی گود مردم اما چی بی بلوچ یک بطلی جنن گوشی که اگر تو مدک هم بگره پانچور رشانی نه نو ما تایی وحده هما مدک حساب بوتگی نو اینکه تنز و ملند که ما را بوته که ای هیچ نکنگا ما پرچی پایشان و تارا بد بکنین گویران ای تنز و ملندان حقیقت جو سکنه ما را سک سود که ای 8-9 سالن که همه پیدا ما هوارن گیشتر یعنی اکتیو تره نه. نو بله من فکر کنم که اگر یک بلوچ نشنالیست هستیم وتی بلوچستان و قوم قربان نکن پا وتی مفاده نه. مردم وتی مفاده چه یک قومی جهد برستر نزاند ما هنچو فکر کنی آدگران نزانی آدگر پارتیانا بله ما چو فکر کنی که می قومی جهد برستر چه می پارتی مفاده نو ای اگر شمارش گوشته که او دا مذهبی جنگ چلگه ما هم دا سیده شمار گوشن ای دروغ بندن هر کس بی هر پارتی مردم بی اگر بگوشی که او دا نشنالیست جهد نیست یا ای که و تا روابی کرتا یا ای که دروغ بندی پا وتی مفاده حاضرین که دروغ ببندی نه. نو ما گناوان هیچ طریقه ما چی کرتا نکنی نه مقابله کرتا نکنی. اگر تو جوست بکنه که تو فارسی وانتا کنه گوشی وانتا نکنه گوده چون زاند که او دا جهد ها یا جهد نیست. ای یک جوستی نه یک سوال پیدا بی پاره انسان عاقل و بالغی که اگر تو فارسی وانتا نکنه تو چون گوشه که او دا صرف مذهبی جهد هسته
اگر تو فارسی ونتنا کنے چون زانے کو دا نیشنلست جو دی نیستن ای گپانا من نزانا من خیالا ای کسان که سپیسان تو کنه یایان تو نندن گوش کنه درو بالغی مردما او سرپدی مردما چون زود ای دروغان باور کنه من سرپد نبا من حقیقت جوست کنه من سرپد نبا نو وجه تی دست برزه بلکه جوست یه چیزی هست ما وطمه که بنده واجه شما جا من که کسان جستیش هستن کسان جستیشند که اگر توکشی اگر نیشنلزم که هستند عبدالحق ادامرزی باز جو شما باز عزت نکری اگر عبدالحق خدا مرزی اگر بلوچستان کے نیشنل بلوچستان کے ہیرو جی واجه یا سورا من یا میک بس یا کنم یا چه تی ریکی دست برزه واجه منی آواز gappa پیدا ہے nafu aja gappa bulto मतलब dialog bro khara bul gabe منی آواز پیدا ہے ji مجھے hote awaza waja مجھے من یہ گوش گا ہوں کہ اگر توکشے کہ بھئی بلوچستان نیشنلزم کے ہیرو کے عبدالحق کے یا ایران کے بلوچستان نیشنلزم کے ریکھی ہیں ای منی خیالہ ای بلوچستان ریپرزنٹ نہ کرنے کا ہے عبدالحق ہستت پاکستان جی ایچ کیو ہے مچنت پارٹی ممبر ہے بلکہ یہ کمو سافٹ کارنر اداز بلوچ باریا اور ریکی کے ہستت لٹرلی پاکستان آئیسائی ایروپلین تھا سرنڈر کنیکٹور ہمیں ای کوشچن ہستے بلوچارا نما شاید نما فردر مر رہی ما فردر ایشن کہ بلوچ چاہے ایران قبضہ بھی چاہے پاکستان آئی تر کمپرومائز نہ کر اگر بلوچی اگوشا ملا ترا چیکشن مانا بید بی ماف ملا ترا چیکشن نمازی ہوتی تز نمازا نہ کیا ترا را ملا داتا ملا ہوتی تز نمازا بھی کی اور بعض گشتہ کہ اگر یکیوش کی میں پولیٹیکل لیڈر ہوں اور من ایران قبضہ کی ریا مارا قبول کنی یہ پر بوت نہ کام یہ بلوچے ہمیں یقین زمین ہے کہ اگر ایران قبضہ کرتا اور منی کے علاوہ بعض گشتان کے یقین اور پتہ تو وقت بچا کہ عبداللہ کے اودا چکا آئی اودا چکشن پا مچن سعودی واسطہ پروکسیز جوڑ کو ایران Space Narrow
baştan sona da speaker gontu. جی منتور سنگت خیر ما گابجنا سنگت بلگران بابا بی یک چیزی که یک پارچی نمیگه چیزی چونه بوده و خیر بوده آیه استنسی آیه بیانیه چی بله مردم پدا گابجن پدا سنگت بشن که مهن نکرانی تاوی گوڑا بکنی پدا ما سیستم بله ما یک چیزی گنده مرچی انو میشه چونه که مغربی بلستان والا چیه لگتا او دا یک پارچی ڈسکس ہوگا ہے نا افاتی ہوتی موقف کلیئر کتا کہ بھی مان آچیزا نالو اٹھانا مان ما خیر بیشتر ارجای کے اسپیس سے لگ گتا ما شتگین زیادہ نشتگین گوش داشتا یا کہ مائی کا موقع میں لیتا ما شتگین یا بڑی نہ بڑی گوم بتگین بلے مان تنگا تک ندیتا سنگت مغربی بلوچستان حوالہ اسپیس بیجنا ما گندہ وقتی کہ ہما پوائنٹ تھی ملی گوڑا ما کہاں پوائنٹ اسکور کنگا بلے آیا ما واقعی میں ہمدردی کو مغربی بلوچستان ہستا یا نہ اگر ہستا گوڑا پرچہ ما عام روچا ما ہوتی جندہ آوار کنا کہ من پرچہ اسپیس نجنا یا دیگے پروگرام آنی باہر نبا بلے وقتی کہ یک پارٹی نے مگا چیزی بھی گوڑا پدا ما اودا کھائیں ما پوائنٹ اسکورنگا کنے بلے ما مغربی بلوچستان تا انو ما مدرن سنگت واجو سہراب ہے دیکھ سنگت یا چیکو گوڑا شرن رنگیا سنگت عبید والے بیان کنگا ہے کہ مغربی بلوچستان تا یہ رنگی تحریک کی رنگا سنگت کار کنگا ہے یا یہ رنگا چیز بھو گیا گوڑا پرچر ریگولرلی چوشیں اسپیس چوشیں چیز دیما نیانتے کہ سنگت یہ حوالہ مزید ہما اویرنس کیمپین بچلائنا کہ مغربی بلوچستان تا چیز زورا کی بو گئیں کجام رنگا زورا کی بو گئیں کجام رنگا چیز چیاں چونکہ میں جندے دا ہر یک دا نشتر دل ملک آیا گوتی چمّا کو نگند گئے کہ پاکستان بلوچستان تا چیز کنا گئے بل اما نیوز ہیں میڈیا تا چیز کانتے بڑا مردم احمد روشما آہاں گندی تو بیان ہے بلے مغربی بلوچستان حوالہ ما نگند ہیں کہ مارا چوشے سرپریے دیا بھی میں جند سنگتیں کارکنگا مارا کدی اچانگا نیوزی چیزی حوالہ ملی گرما چویٹی کوت کوت بلے اکثراً ما عمل ریگولرلی اما بلوچستان حوالہ گپ پتران بھی یا کسی موضوعی تنگ تک پرچہ دیما نہیں ہوتے ہیں من یہ چیزا سرپد باں کہ من بشام حقیقتاً مارا گو مغربی بلوچستان بھی یا مشرقی بلوچستان بھی دوینا نگوما ہمدردی حقیقتاً ایستے ہیں ما چنا ایسے کہ موقع لوٹیں کجا ہمارا موقع ملی ما ہما پوائنٹ اسکورنگ بکنے ادھا سنگت گواں ہیں منیرہ یہ چیزیں من ما معذرت لوٹا سنگت منی گپا پرسنلی دلا مزورا کسی دلا آزاری مبی بلے ما ہما عملاً کارا چیزاں ما نکنی ادھا سنگتی ای گپا بجا کہ ای دورانیہ یا چیچو اسپیس مغربی بلوچستان حوالہ سنگتاں جاتا چیچو ہما نیوزاں چیزاں حالانکہ ما ای دے سنگتاں گندہ پوائنٹ اسکورنگ کنا بلے سنگت عبیدہ ما گندہ بڑے بڑے اگر اسپیس یا چیزی کے گوڑا گوڑا ڈیٹیل ہے ہما مغربی بلوچستان حوالہ گپ کن کہ ادھر چی بو گائیں چی بوتا ہما ہسٹری یا بغیر تا پریزنٹ تا پاسٹ بعضی چیزاں ڈسکرائب کرتے جو آنے رنگیا بلے اکثرتاً میں جن آدھے سنگت ما گوشن کوئی پلانا پاچی ای چوش بغیر بدا حالانکہ ما گوستگیں اسپیس دی گوڑا اودا من سنگت ندیبتا کہ بیاں گوشن کوئی چنے فی الحال موضوع ہمیں موجودہ ہما پریس کانفرنس حوالہ ہیں چاکرہ سے علاوہ میں یک سنگتی ندید کے اب روتے ہیں اسپیس تھا جوز بکن کہ بھئی یک پارٹی یہ چیئرمین ہے یہ رنگی سٹیٹمنٹ تھی داتا پرچہ حالانکہ سنگت اشپا کرتے گا اسی کے ہم کوہانے پاسٹر ہوگا ہے نا کہ غلام یا یہ دیگر آدگر کے شما پیسرا گوشتا کہ پلانی موقع پیش نہیں بلے مرچی تو مرچی کنگا یہ آیا ہم یہ موقع پامیشی آئین ما گیشتر ہما چیزاں ثابت کرنے کی کوشش کرنے کہ ہاؤ زکی چیز توڑ مرچی ہما چیز ثابت ہیں بلے ہما شرعیہ نہیں مگا ما ہجبر رہو کی کوشش نہ کریں کہ
موقف چینج بھی بنا موقف ہستا موقف بدل بھی کنا منی بشام موقفی غلطیں موقفی مرچی من دارانے من ಸಂಗತಿ ಗೋಷದಾರ یا چیزیں وانا یا چیزیں گندا گوڑا منا سرپدی ملنی گوڑا منی موقف شربت تکان دیما بلے ما یہ چیزانی کوشش ما از کر گندگا میں کرے یوری سسٹم نہیں ما معذرت روٹا منی اب کسی دلارتم حقیقتا ما یہ چیزا کہ مارا دوئیں سیڑے بلوچن گوما چونائیا ہمدردی نیس کے ہودا on the ground چی بوگانے بلے ما ادا کجام رنگا پوائنٹ سکورنگ بکنے آئیے سرم میں سنگت گیشتر فوکس کنا گیشتر کار کنا بائدیں ما اتی حالت تا بچاریں کہ ما مرچی 2024 چلا گئیں کہ دنیا ماہا کریں او میں مخلوق کجام جاگائیں چون لٹ ورگائیں چون عذاب ہیں یہ نیم گرما بگن دے ہوں ہمیں رنگا مطلب کہانے یک ویڈیو ہی دیما واسطے کہ لوگ یہ دفعہ یک کیا بیرمی گوما تیر جنا تو کشنتے آنے مگا ہم ہمیں رنگا اچھی ویڈیو یاد کیا کہ مرد زخمی ہیں گاڑی کا شکفتر روڈیا پدائی دل بند تیر جنا تو کشنتے ما یہ چیزیں ہوتی چما کو گندگاں ما انگا تک احساس مارا چھ مستریں منافق یا مارا چھ مستریں منا بچہ ماچی میں گپ بجنا پر سنگت چیکنا گا ما وطا یہ چیزا سرپدما کہ من موجودہ وقت تھا بشام بلوچ قومی مجرمیاں چاہے ایک اشے بھی یا چاہے آیا کشے بھی خیر محنت وارا سلامت بات ہے یہ گپاں دلا میں قسمتاں بس بندی کنا معذرت روٹا منی مقصد کسیے سیل نہیں بولے ہما چیز کے ماں دیکھتا گا محسوس کرتا گا ماں ہما حوالہ گپ کو محنت وارا minnatwara bashangan hao man bashan tu sakbalahe munafiqiyan waqt man ikhtilaf bi ma shahidin list lota pada ma de Muhammad yana मुसीबत हमेशा संगत माँ सैचार इस पे जिक्र ना करता हूँ निश्चित में दो में गप्पे माँ हमें बार बार आची के माँ गप्पे जने माँ कम से कम 2 महीने जिम्मेदार है कहीं मनी वाल थे कौन है बार वक्त माना अच्छी न्यूज़ रास्ता बचित न्यूज़ चैनल रास्ता मरसे आरबी बलूचिस्तान है या किस्ते तो उसे कैंपेन फालन बलूच या वशालें या मकस्ते ऐसे ट्विटर चैनल हम अस्ता फारसी न्यूज़ अदा ट्रांसलेट बियर मनी खेल एक करें गिराने कार्य हमने पता माँ किस पे से जने दोस्त ने बलूचिस्तान बार वाजन मैंने सर चुने कि मगरिबी जुदा है या मशरकी जुदा है या हर चीज वास्ता स्पेशल इस पे मान के ई वरने मन खेल ना खुआशी मम के रखता स्पेशल बाहर अजीरी संग तो बे हम बोन तो मन खैर माँ ये गप जना कि संगत उड़ा तनकीद है ना माँ खैर हाँ सवाल आपको या कि दोस्त को ना पचे माँ का संगत है सवाल को आए तो माँ तर्जुमान ने वक्त का संगत वजह माँ पार्टी तर्जुमान ने चिरंग कसते हैं सब एक गप कसते डॉक्टर नसीम में ब्रो दोस्त का गप्पा कसते ब्रो तो काजी रहन दादा दोस्त का या कसते चेयरमैन वाइस चेयरमैन डॉक्टर जलाल दोस्त का वक्त आ संगत कसते तर्जुमान ने कसते अच्छा माँ एक काबिल नहीं कि माँ वती माँ तंजीम बयाना या मोक्षा दात कने बुरा मन खेल मनी दोस्त शाह बिथना भी ना मामा शिकायत हमको पचे सारी मना गोश्त लाते चीज हम हमारा गनिस्ता डॉक्टर नसीम बयान जुदा है था छड़ो मन तो नहीं आना चाकर नहीं ना बशाम संगत असते ना संगत बशाम पचे नरो हमा इस पैसा शहर नगे गीर संगत आरा दुस्ता पचे गुशी की संगत इश्फाक बुरो या दोमिका से बुरो या सैनिका से बुरो पचे मारा हमें संगत थो मैं संगत तुम्हारा गुण है बाद चीजें तो शर्तर जान है हमें संगत हमारा बाद गोश्त को ये मौके कसते हैं हमल हैदर ही गए ये मौके से काजी रेहान दादी गए ये मौके फगसे चे पार्टी है ना बाद में गप मागू दर्शनाते हैं कि भाई ये मौके से इरगा नहीं डॉक्टर नसीम रेच ना जात हमें संगत उस तक भी डॉक्टर नसीम बिच ना जात एक ऐसे अच्छी करना हमल हैदर करना एक टोली है मौके पे जाहिर संगत के संगत को शिकायत दी भाई चुमा संगत हमारा इरादा था हमारा हालांकि डॉक्टर जलाली बयान इश था हम वक्त डॉक्टर नसीम बयान हम इश था
عمل ایدری قاضی ریحان دادی مادرو مخلوق جست کو ہمیں بیان تھا بل لہتی چیزیں میں دو سنگت سا سایا تھا اتنا بھائی موقف ہے نہیں موقف ہے یہ ٹولی بیان ہے میں خاطر موشت سنگت شاول جست گرا کہ بھائی آیا ممسی شما ایک چیز جست کے گرا ہم شما پارٹی موقف ہے یا کیسے شما وقتی موقف ہے نا چون باندھا پتا پتا یک سنگت ہوئی پارٹی موقف تو نہیں یہ تو پارٹی ہے ترجمان یہ قابل ہم نے بس انٹرپٹ کنا ما یہ حوالہ گپ کت کنے کہ میں موقف چیئیں اور میں عمل چیئیں مغربی یا مشرقی بلوچستان حوالہ کریں میں یعنی خجام تو مثال تو جست کرنا میں خجام میں کل نہیں مانے بشام دا نشتگا مثالے راجدوست سنگت نشتہ تو نشتگا سنگت عبید ہیں آزاد ہیں سنگت آشم ہیں سنگت ہادی ہیں فی الحال مائی کرتے ہیں مطلب میں موقف چیاں مغربی و مشرقی بلوچستان حوالہ او ما عملاً حوالہ اچھی کارکنگاں سی کچھ کنے بی آر پی اے جدائیں موقفی ایف ڈی ایم میں جدائیں نے بی این ایم میں جدائیں نے وہ سیڑا وہ جاگا ہے نا مطلب گلا پرچا منچی کنگا منچی کچھ کنا نا یہ منی موقف تو ہمیشہ من ہر وقت اس تو پس منی علاقہ چھو لاتے بلوچستان باہر کنا لاتے نہ کنا لاتے دیر لاتے بلوچستان کجا من تو پوچھا منی موقف ہمیشہ ہر جا کے بلوچیت سے ماما وقت آواز کنا اور من نظر بلوچستان تیو میں بلوچستان ہے وہ چی مغربی چی مشرقی ما اتنے فرق کی نظر ہر چیز بھی گیشتر مکت نہ کنا میں کم جس دو فکر کرنا تی موقف باندہ روچ بدل بود تکن کہ مرچی یک بی این میں آئے موقف نمن نہیں بلے خدا مکہ باندہ ایف ڈی ایم و بی آر پی دو پارٹیاں ہستا آہم بیان تے انچے موقفی دیما بیارن کے مطلب ما ہما علاقہ وائز جہد کنے نا نو آیا بلوچ موقف بدل بودتکاں وقتی کہ پارٹیاں موقف بدل بگا یا کہ بلوچ ہما سوچ خیال دیگر نمگیا روتے یار بسنجان ما کسی گارنٹی نہ تھا بل تو ریکارڈ جانی من وقتی موقف کنا سنجان نہ بدل کنا بانگا اگر پارٹی تنظیم بدل کنا بدل کنا اشفاق یار یک خبر کنا سوری من منی باری نہیں میں دور کنے گیا وجہ بشام آگے باندہ بی آر پی موقف بدلی بھی نا من پارٹی ایل دیں بلوچ منی سوچ آزاد بلوچستان ہے اور کراچی ہے تسیستان ہے آگے باندھ بی آر پی اسی کے مغربی بلوچستان مارا کار نہیں سی من جن پارٹی التا ہے ہوتی کا ہوش گیا دیکھ رہے گا گوشت نہ کنا سنگت میں جرنل سوال ہے جو اس کو کہ مطلب آگا پارٹیاں نہیں باندہ ہو کہ وقت تھا مطلب ہمیں چونکہ تی پولیٹیکل پارٹی ہستے ہیں بشمول مسلح پارٹی مسلح تنظیم ببنگا اگا آہانی موقع بدل بھی مڑا آیا بلوچ موقع بدل بودتا کہاں آہانی ہمراہی ہے کسی ما نو کسی کجھا پارٹیاں بندوں کی علائی بدائیں یا مدہ ما نورمل اما جنرل سوال ہے جو اس کو سنگا آو وجہ بشام پارٹیاں نہیں موقع بدلے بتکا سیاست انچی چیز سے نا لیکن تو تی آزادی سرا کمپرومائز کو لگے نا تی زمین سرا کمپرومائز بعد مبی نا باقی پارٹی ہر موقع پہ بدلی کا بدلی بولے یہ دو چیزیں سرا کمپرومائز بیت رکھا آزادی ہوتی تی زمین جی ناخواشم پیدا تو بولتا ہے جی منتور واجب الشام تی خبران الله تسرا خبران ما اگری کنا جوی بلوچستان راج زرمبش شان سپیس کام مجننت بله دیگه جا دستش بنده نه بله یک چیز دیگه هستن که می زیمواری چیه می وتی جنده زیمواری چیه ما مثال جنا اگر کسی را انترست ببی یک موضوع سرا اگر ہر زبان تہا ببی رو تو ہما وتی انترست مسئلہ ہر شکل ببی رجان کی کن تو وانی تی مثال جنا لحت مردم چگوارہ سک دوست بھی نا مثال چگوارہ سک دوست بھی چگوارہ و بلوچی خبر و نا کرتنا
اردو خبری هم نکرتا، انگلیشی هم خبر نکرتا، اسپانیولی خبری کرتا نه. هما خبرانی که مثلا په وتی گرفلند جتگا هماوانه ترجمه کنن تو واننتش. مثال منجنا مثال سره بحث نبی. ما آجوی بلوچستان گوشم، ما آجوی بلوچستان یک ممبریم. ای همه مدت که بانوک محرنگ لانگ مارچ کتگات ما هم اردو بلد نہیں، بل تمام ای حرکات بانوک محرنگا آجوی بلوچستان رجان کتا پا گجری او مغربی بلوچستان کے ایران قبضے تہائیں دراہیم بلوچ آدم زانند کے محرنگ چوشن کار کو، محرنگ چوشن بانو کے، محرنگ ای خبر کو، اسی انٹرسٹ حساب باشم جا. او اگر پاکستانی مقبوض بلوچ هم کم که انٹرسٹش ببوتیں ایرانی مقبوض بلوچستان سرا، کم از کم همه اخبار که راج زرنبش شدن یا آجوی بلوچستان شدن اشان هنچوشن ساده این راه درهتا می گوگل ترانسلیت راحت ترانسلیت شکا مردم توانت بزن که قصه چین جریان چین. همه کار میں سنگتا هم کرتنا. ہر اتفاق کہ کپیت بلوچستان تہا پاکستان مقبوضہ تہا میں سنگتن روانت ہما خبر زوران گوگل ترانسلیٹ کنا اللہ جاگاہن کے اصلاح لوٹی آئی اصلاح کنا و میں مردمان دیما ایر کنا میں مردمان وانن تی چیزان زانن نا. نو بلے انٹرسٹ باید مردم بی اگر انٹرسٹ میں بھی گوشی بلا بپدی ہرچی بی نا. بلے انٹرسٹ سک مهم ہے، یعنی 100% انٹرسٹ مهم ہے. نو آ تنقید کتو کو ہو ای کمکاری چمی نیمگا بوتک ما سپیس نجتا، بل ما اکثراً ہمیں سپیس کہ میں سنگتان جتایاں کہ پاکستانی مقبوض بلوچا فرغنا کن کجا پارٹی بوتا یا نا، بل ما کوشش کتا بروین اودا وتی چارین دانکان ایر بکنی. ہر کہ آمے دوست و عزیزان براتان چنکا میں خبران قبول کنا یا گوش کنا آگو ہماوانی بستگی ہما نتوانی پزور ما مثلا نتوان تا وتی خبران پزور آوانی سرک بقبول آئینی. نو ما وتی خبران کرتا سنگت عبید بوتا، من بوتا ہوں، یل بوتا یا جنین زند آجوی بوتا یہ دیگه سنگتان بوتا یحتن گپش کتا وتی دانکانش ایر کتا. بلے انٹرسٹ مهم ہے، سک مهم ہے انٹرسٹ. اگر کسی انٹرسٹ بھی چاہتے تو کا بھی خبر خبر کشان تیاران یا ایک ما مثلا بلوچستان پوسٹ اخبار چارین جاہے کہ گندن کے انٹرسٹنگ پہ آئی رجان کنی وتی آجوی تہا دینی وتی مردمانی دیما ایری کنی. ای ما بغیر شک بچارن کہ ای کجام پارٹی ہیں بلوچستان مسئلہ کی بوتا معاشیت رجان کتا وتی مردمان دیما ایر کتا. نو اشیا اشی سک مهم ہے. بلے کامی که ما جداگانه سپیس نجتا ایتیگه راسته ما کوشش کتا که گوش ما وطر جدا مزانی گوش ما وطر ما خور کتا ما یحتین شمی سپیسان توکا شمی خبرانین گوش کتا وتی خبرانین کوشش کتا بکنی. ہنچو که مارا ہمیں انتظار بوتا که ہنچو که ما شمی خبران گوش کنی پست کو یقین شما هم می خبران هنچو پست کو یقین گوش بداری نا. ای دو جانبه این چیزی چوشن که یک تاجر یک که اما حساب این که گوشی پری دست بده پرا دست بزو. نو چوشنه بی که من وتی دست چیر بدهیم بله دست دراز بکنم که بزورانا. ای چوش کم مسائل چو گدو بده بان. بله ما کوشش همی بوده که ما وتی خبرانه وتی براتن دیما ایر بکنی. نو آمانی مفاد چنکه می خبران تها هستن یا وتی پارتیان مفادش چنکه هستن آگو همان وطن آیا ما پزور چوکه ما انجکشن جتا نکنی آمانی تها. من نتوارو
جی منتور ناکواشم سنگت بشم ماتی گبگوش داشتا یک کشی که ما شما نیام بیچه یک گیپی هست نه؟ یک سیاسی گیپی هست، یک همکاری گیپی هست. ماتی گپ پشتن تو گپ پیجت که دومیشه که پدا ما شما هم بعضا وط نلوٹتا که ما مخلصان یک دومی نزدیکاری یا کار بکنی نه بغیر چا پارٹیا گو بندوق، بغیر چا یک نظریاتی گو بندوق، خالص مخلصانه یک بلوچی واسطه کار بکنی. دومی گپشه که یک انچی پلیتفورمی هم نیست که او دا ما بگنده که دوی بلوچستان باریا مخلصانه وتی نیوزان شنگ بکن. مثلا میں آجی بلوچستان تو گندن چون اکو آشما گپ جد میں سنگت هستم مدام هر کنڈی وتی کوشش تا وتی تلاش کنت دهند. یک کیشن که میں تا ہی گیپ هست باز نه و دومیشن که میں سنگت هستن میں سنگت کل مثلا گیشتر انستگرام تا دیگه کارن تا چو دستگٹرن وتی جنده کارن تا یہ کار آ کار ہمیں رنگا سنگت باز دستگٹرن. نو دومی گپ پیشن که تامی گپ جد ای اسپیسا مثلا ماشماتونه مش مجنده وتی اسپیس هم جد کد کا مثلا دیم ترمنی جنده مروچن سک دستگٹ که سنگت منی الا عابد زانتے یعنی لاتی باز کار استا سنگتاں ہوگا پیدا ہودا ہنگوان وتی جندے کار استا زنے لوگی ضروریات زندگی ضروریات یہ مستا نیشن کہ ما اگر ما شما لوٹیں یک جوانی پلیٹمار بھی سر کار بکنے موڑا ما سنگتاں مشورہ دا موشتا ما ہر جمعہ روچا کھائیں یک دیوان بونگیچ کنی چھ دو پد ہر جمعہ روچا میں ارادہ نہیں ہمو بھی تامی خاطر ما جمعہ روچا جت ما وہ پرچے کے میں بازی سنگت ہر دو نیمہ یک دومی کے آلات سرپد نیا اگر سرپد گڑا آیا دگی رنگی سرپد کنک بوتا گا مثلا کہ اشے کے بس بودا مذہب اشے فلان ای ہا ہمیں رنگا کے اچھو تو گوشے انچو ما تقریباً افت سال بھی مردوانی ذہن سرکار کو تا بابا سرمچار کافر نیا بابا سرمچار انڈیا پروکسی نیا بابا سرمچار ایران پروکسی نیا ہفت اش سال مشی سرکار کو تا تو برو اما میں چینلن تو کا بچار بیانیہ بچار ما وڑوڑے حتی ہمیں مردم کے مروچی میں اگینسٹ ما شانی واسطہ چچو دفاع کو تھا ہمیں مثلا تو گوشے کہ بی این ایم بھی تھے بی ایل ایف بھی شان پارٹیاری واسطہ ما چچو دفاع کو تھا ہما دفاع کے میں جندہ کرتا موشن قسم نہ کو تھا دفاع شانی ما کو تھا مزنے منیمگا چھ شانی واسطہ آرٹیکل شائع ہوتا فارسی تو کا مثلا دا تو گوشے ملہ شائع کو تھا ما ملہ نہیں بقاعدہ جواب دا تھا گوڑا ملہ میرا ہمارا ہمیشہ شمارا چکاری شانی گما اس چی ما پرچی شموشتا نہ بوئی بلوچاں رنگا نہیں چوش نہیں شمارا غلط ہے گوشتا شمی زینا غلطی چیزیں نندار انتا ما شب روچ ہمشانی ڈیفینڈ کو تھا ہمشانی ہر روچ شانی باریا حتیٰ کہ جوان گوشتگا ہر رنگا بھوت کا معشوم براتا معشوم ہلکا نشتگا معشوم نیمگا نشتگا دست توانی کمک کے بکنی ہر نیمگا بلے معشوق گندے کے آئینی نظریہ آئیڈیولوجی کانسیپٹ ہمیشہ میں اگینسٹ ہو گئے میں خلاف ہو گئے چونکہ تو گپ پیجت کہ ایک پارٹی است بچر کہ مارا مروچی گلا گو بلوچا بھی نا منی جند مروچی تو بشامہ کو گلا کنے تو بشام باندھا منا کو گلا کنے منی جند باندھا کو مثلا تو انچی چیزیں شنگ کنے تئی دپا چنچے گپ پیش کو نا منی دس دیگے جانا بلے من دس تھرا رسی کہ بشامہ ہی گپ جتا زنے مردوں وتی بلوچے گپا گیشا شگیش پدر دوی نیشے کہ مارا شمارا یا گپ پیشے کہ مارا شمارا نو وطما وطا مثلا کار کنگی انچو کہ تو گپ چے مخلصانے تو گوشے من بشامہ کار نکتا ما گوشا ما ہم کار نکتا ہر سنگتے نی ہر جمعہ روشا ما گوشا دیوانے جنے کہ میں شمع مخلوق یا انو ادا میں سنگت باز نشتا مغرب بلوچستان بلکہ توکا ہے ملک گا امدا میں شمع گپاں گوش دار گیا امدا نشتنگا دیوان تا اتا سنگتانی کرا نیٹ چے مسئلہ استے دیگه چیزانی مسئلہ ما سنگتا گوشتا بیا انگا میں باز سنگتا بار نظرتا ما گوشے کہ نو جمعہ پد ار جمعہ روشا ما ہمیں رنگے دیوان انچو بونگیش کنان کنے کہ ما یک دومی کی آلاتا بزانے یک دومی کا کار کنے کے نزدیکی بزانے مثلا تو گوشت کے یک مثلا ایک انچی پلیٹ فارم بیت کہ او دا ما یک دومی کے سرا ڈائریکٹ نیوز شیئر بکنے بغیر چاشیا مثلا تو ما نزدیک بیگے ایک دومی کے ود کوشش نہ کتا تو بشام نہ کتا منم نہ کتا یا دیگه سنگت استا ہا سنگتا نہ کتا آ پلیٹ فارم نی اگر ہستے بس یک نیوز یہ تو کا ہفتے یک رندے یکی بارے مدیں ما شما باید وطموتا نزدیکی واسطہ یک انچی موشن پلیٹ فارم بچائنی او دا کہ مغرب بلوچستان تو کا ہر آلاتی بھی
دایرکت شما مثلا دستا برسی شما وتی نیوزن تو کا بدتا یا شما نیمگا هر چیز بیت مردم جنک بگی کوشک بگی بغیر لوگو ہے نا کہ یک پارٹی لوگو اس طرح پھر بھی آئیے فٹافٹ یہ میش میں واسطہ مطلب امکاری بھی میش میں نیاما یا امکاری کار ذریعہ بھی تشما فٹافٹ ادھر آیا تھا کوئی ای ڈیٹا بیس یہ جنک بوتا کوشک بوتا شی گرک بوتا شی بندک بوتا شی یہ بوتا فلان بوتا ما یہ فٹافٹ دیں یہ پیما چی کار بھی یہ پیما میش میں کار گیشا چی گیش رونتے تھے ماں تو ایک کارانی ذریعہ تئی ہاں کار تئی طرح نیوز رسگیں منا نیوز رسگیں تئی مخلوق منی جاورا منی آلات سرپدے منی من ہم تئی آلات تئی جاورا سرپد با اسی کار ذریعے اسی واسطہ ٹھہنے کا نہیں مارا شمارا یا وطمتا کمیٹی تشکیل دے لوٹی تے نی میں نیمگا چی ما سنگت تیار ہے نو تئی نیمگا چی شما سنگت بگا کجام تیارا آ سنگتا تو کار دیما سنگت میں نیمگا چی ماشو مخلص بغیر چیک پارٹی بندو بغیر چیک پارٹی نظریہ گو ماشو ہم گرن چے آیا بل کھر رہا کہ منی من چے پارٹی سوٹ جنا تو چے آئی بل کھر ملوٹے دانی بلوچے واسطہ کار بیگا نیشیے واسطہ مارا شمارا عملی کار کنا لوٹی نا عملی کار کنگے واسطہ گوڑا عملی اقدام لوٹی تے نو آئیے واسطہ نو اسی واسطہ ماشما وطمو تا بنندے اگر تو گوشے منی سنگتائی نمبر اس تھا مطلب دیانے آیا گو مثلا ماشما اور میں یک جاگی نو بیا بابا عملی تورا ماشما وتی کارا دیما برے مشکل نے آ بابا بلدی بلوچستان پوسٹ ہے دنت کجا دنت ما کجا دیں اے رنگا چی بھی میش میں دویا نیام کار دیما روان بھی ماش میں ہم یک دیگرے ہم نزدیک بیں یک دیگرے حالاتا ہاں سرپد بیں اتا شما باور کرے شما بعض آرٹیکل دی بلوچستان پوسٹ آرٹیکل بوتگا ہمگا میں آرٹیکل بوتگا ما دیتا آرٹیکل بلوچ مفاد واسطے چو ناکو ہاشما کش نفع بلوچے گی اسے دا جوانے گا پیجتا سنگتا میگا زورتا وتی وقت کشتا رجان کتا ڈائریکٹ ماں داتا کہ ای وشے گپ پیچھے تو گاستے ای گپ میں سنگتانی بیداری واسطہ وشے سنگتانی کارگر کے واسطہ وشے ما داتا ای کارانی گرے کے واسطہ مارا شمارا یک عملی اقدام کنک لوٹی تین عملی اقدام کرنے کے واسطہ ماں باقاعدہ تیار ہے میں سنگت مارا چو کنا لوٹی سے واسطہ ہے یک انچی چیز مارا ٹھینک لوٹی تو بادشاہ میں تئی سنگت تئی گنا بندو کا میں سنگت میں گنا بندو کا او دوار ایک جگہ نندے بہو بیا وتی کارا ہی رنگا معاشروں بڑے دیمی برے جی سنگت بشام جی محمد طور سنگت آدھی دست برا ما ہمیچے وشن کہ میں درمیانا ہما نزدیکی کے آستان چھو تو گپا ہے اگر نزدیکی ببا مانی حالا بغیر پارٹیا ما ہما جاگا کہ نشتگی منیرا من ایک اشاں منی روزت کی و ناقضت کی آکشاں مانا ادھا پاکستان رد دی گئے اودا یا ایران رد دی گئے ما ادھا نشتگاں سندھی ایک لٹوا پشتونی لٹوا ما آئیو حقا گپ کت کنن گوڑا جلد ناقضت کت روزت کو واسطہ منی زبان نلرز دی بلے مسئلہ اشین کہ میں تو کہ بلوچ ایک نفسیاتی ایک انائی ہستے کیا ہچیں و مدامی میں راہانی رکاوٹیں دومی ایک چیز ایسی کہ ماں گپ تہنا کنی ماں عمل نیمگا تو گپا ہے ماں عملہ مدامی پشت کنز ہیں ماں یہ گپا گشاں صدقن کہ اگر واقعی این مگوی یا نہیں وقت کہ منا دوینانی گم اگر ہمدردی بھی یا دوینانی دردہ اگر میں محسوس بکنا گوڑا بلکہ متکم عملا جنزاں اگر نہ باقی میں اسپیس حوالہ میں گپ جاتا کہ ماں پارٹیاں نہیں حوالہ نہ جاتا یہ سڑے ہم پارٹی ہستن کہ مدامی اسپیس نہ جانا بڑے سنگتاں چیزیں فرد کیا اسپیس جانا مجھے ڈسکس کرنا بلے ماں وطا منشن کو کہ ماں آنی ہوگا ہجبر منشن نہ کنا ماں ندہ نشتگا من گوشان کہ بھئی ادا ای جیڑا بتا اودا جیڑا بتا ای بتا آ بتا ادا ایک کی بیگوا کنا بتا اودا ایک کی کشک بتا اودا آپریشن بتا بلے تنگ تک ماں یہ چیز ڈسکس نہ کتا گا اسپیس انتہا کہ مغربی بلوچستان تھا ایرانی فورسزاں کجام جگہ ایک کی پاہو داتا کجا ایک کی بیگوا کتا کجا ایک کی کجام رنگی زورا کی کتا یہ چیز ماں ڈسکس نہ کتا گا بلے وقتی کہ ماں دیتا کہ پارٹی یہ سٹیٹمنٹ کیا دیگے کہ بیسو دیر پریٹک تو میں جانت کہ ماں آنی مخالفت کتا اگوستنگ اسپیسا ماں نشتگتا تا آخری ماں ادھر جاتا یہ سٹیٹمنٹ کجام رنگا تحریکہ ریپرزینٹ کرنا گا دیکھی نا بلے عملا ماں
من بشم پرچه پشتانه ای منی بدبختی که من تہنا ایران و پاکستان ہے نا بلکہ مرچی میں چمانی دیما ہے کہ چائنا ہی ہم آورتگی ای وڑیں بدبختیں قومان سرحد آدگے ریاست ہم کم کم آیان بن ہمیں دوئیں قبضہ گیرانی ہواریا ہم میسرا قبضہ گیر جوڑ بن تاکہ قیامت ہستے ماں ہمیں رنگا غلامی زندگی گوازنے جب تک موتی انا یا مکشیں وتی مخلوق کے دردہ محسوس مکنے باقی ماہوارا سنگت عادی دست جستش موتی اس پیسہ کنٹینیو کنے باقی تگاب جوان تا باید معمولاً کار بکنے منتوارا سنگت جی عادی جان تو گب جان اور جی جوانے گپ بہ گئے پارٹیاں نے متنازع گپ کرنا کی ضرورت ہے ظاہر ہے بلوچ کی پارٹی درو دعویٰ کرنا کہ وہ بلوچ باندھا تو شادی و آزادی واستکار کرنے یہ ایک ضرورت ہے کہ باید بھی بیتے بلے چونہا ماں ایک چیز یہ گوشاں کہ پیسرا بھی چیز لاتی گوشک بتا بلے آن طرف گیشتر بعد مردم بوشن پر چی پارٹیاں نے پدام کار اگر سی ٹارکشن ہے بلے پارٹیاں نے عدف ہمیشہ بچار آزادی ایک ساخ بھی گوشن تھی نا ایک چھت تھے انڈیپینڈنٹ کے بروچ راجائی بارے سوچ کے نگائیں یہ چھتا تو پیسرا تی زین تو کاستے ما یاد کرنا بلے آئی واسطہ طرف پیسرا ای پلیر جوڑ کرنا لوٹا ای پلیر مثلا مہم ادارے تھی کو جامع یک آزادی واسطہ آیا جو پاکستان رنگ کے بڑے بڑی تاریخ وانے ننتے کہ نظانہ اقبال کے عوابی دیتے پاکستان جوڑ بوتا ہے ما ای فکرائیں کہ مارا انچی بلوچستانی لوٹی تھی نا ہما بلوچستان کے باندھا یہ ادارے کہ ماروچی ٹہنک بنتو مضبوط کنک بنتے یہ ادارے انتو کا فرعی ادارے ہم واسطہ یہ بنیادی ہیں کہ ایک ملک یہ ٹہنک واسطہ بلے مثال پیسر جات طوفان واسطہ تروتی مردمانہ چو تو آگا کنگوا زانتکار کنگ لوٹا ای طوفان با مسئلے با جنجال با اشانام وطن بگیشین مردم مثال گوشانی ہمیں بلوچ جاتی کمیٹی کے عہدہ ہستے یا مثلا یہ نیمہ مگندگی چوکے چوشے ادارے نیستے آنے مگندگی مسجد شر رول ادا کتا مسمولی عبدالحمید بیتا ایدگی ادارے کسانے بیتگا مردمانہ کمک کتگا جاش بگردے داودا ای درو بلوچ نظم نشانی ہیں کہ بلوچ راجہ وطی ای چیز واسطہ آمادگی آستنی ظاہر ہے شانہ پارٹیاں کنائنتے شانہ منظم کنا شانہ یکجا کننتے شانہ ای ادارے آنی اٹکنے کے واسطہ ہیں کسا کار کن گپ کن بلے آیا ای کار ادا علاس پیتے نا ظاہر ہے ایک جاتی کمیٹی تو کام پددگی کسانے ادارے جوڑ کنک بنتے کہ آئی را چارا طوفان وجہ چیت کنچو مردم یا پرت آیا ای مثلا سی پیکا کے اودا ہوتی پروشے اٹکو تگا آئی را دا نقصان رسین تمہارا یا نا آیا ادا بندی کہ ہمارا ڈیم کے ایگورا آستے شیر ہمارا نقصان رسین تا ای درستے کارن کے بلوچ راجہ پا بلوچ واسطہ کنگی انت یہ مقصد نہیں انت یہ ابتدائی و بنیادی کارا کی طرف بنیادہ چی شروع کنگ لوٹا تو شروع کے باندھا لوٹا ایک ملک اڈ بکنے ترہ یہ تاکہ ما باند ترہ تاکہ یہ زانت ما بھی ترہ تاکہ اشاری واسطہ ادارے جوڑ بابیتے تو باندھ چون انچو پاکستان رنگ ملکی جوڑ کرے بلے فوجی دستی دے بھی چلائی نہیں بلوچا ساکفر اسے واسطہ ای پیلر ترو جوڑ کنگ لوٹا انگا مارش مارا نیستا نیما ہمیشہ گوشے یک پارٹی یہ شکوت نکا جب تک درستی پارٹی میں آیا گپ مکنا چر کسانے مسئلے ہو باں اگر اختلاف ہستا گپ سر دیر کنک باں آئی واسطہ بائدے بگوشاں او انٹلیکچوال بیائیتا مارا نقد بکن تک کجام میرا دیانت کہ ما آیا نا شر بکنے ما صحیح جاتی ہے برے بلوچا زیتر ہوتی منزلہ برے سینے یہ ہم ننگ ما بلوچا بگوشی وجہ تو 2020 کا آزاد ہے بلکہ ما بلوچا پیش بدارے کہ چنچو بلوچ وتی ادارے اندی اٹکنے کے واسطہ است مسمہ میں آئیے ارادے قوی ہے پارٹیاں مثلا نقشے پارٹیاں نا یکچا کنے کے واسطہ انٹلیکچوالانی یا پارٹیاں نا نقد کرنے کے واسطہ انٹلیکچوالانی ہم مثلا نقشے یہ اماؤ دی بند کہ پارٹی کا ہے وط بوشن بے منن بے سگن کہ انٹلیکچوال
میں تاہا ہم بلائیں رول ادا کت کنا پرچے اگر آ راد بے بانگا انٹلیکچوال و مسئلے ترکے پیش داری انچو کے مسال منجا مسال کچھ مارنگ بودا مروچی کہ ابھی طوفان مسئلے ہیں دیگرانے کے دیما روگے ظاہر ہے ای کاردہ محدود نہ بھی آرو یونیورسٹی انتہا ادھر رو یونیورسٹی تہا گاپ کنتے کہ بابا میں طوفان وجہ بیا پٹے بیا بلیکتے بیا ایشنا ڈاکومنٹری جوڑ کنتا مسئلے آسان نہیں جو بلے مسئلے قابل حل اگر بلوچ بیاین بلوچ میں پارٹی بیاین بنند گپ بکن بعض و جلدی تر مسئلے حل بنتے پیار علی جوانے عمل کارے وجہ عبید گشی نکانے کے لیے پارٹی اچھی بالا تر بلکہ بلوچ میں بنیادی مسئلے ہیں ہم ظاہر ہیں بلوچ چارگ لوٹی و بلوچ شیو استا شواس کنگ لوٹی را بلوچ جنجال بعض زمانے اکروچی چارے بلکہ خیر عبید بلوچ زانتی عبید احمد محمد پورتور کی زانی کوڑ بلا انٹلیکچولی نیشنلسٹ آئیے مثلا زوم تہا بلائیں بلائیں لیکچرر وتی بلائیں بلائیں مردم لوٹائیں تگا اچھی مسئلے سر آپ کہنے گے وتی ہم ایشم گرنتے ہم بس ڈیزل کش او دوشت کول برنا ہم بڑا انت بزگنا سامان کشا ہمایا نہیں سر گپ کنگا یک بلائیں ہم نیشنلسٹ یک بلائیں امریکہ تو کا لیکچرر آ لوٹیں گپ کریں گے بچے یہ میں مسئلے ہیں اشام مثلا مارو بگوشی کہ نہ مارو اقتصاد مردمانی نانا چکارے مردمانی لوگ چکارے یہ درستی بلو چکارا منی ہوتی انٹلیکچوال دا کہ نیا انتی میدان تا قدم ایرنا کنتی مسئلے حل نہ با بنی گتی ظاہر انٹلیکچوال ہمشی چارا کہ چار گوشی منا یہ پارٹی مجبور کا گوشی منا کہ پارٹی اگر ننند ہوتی واسطے یک مضبوطیں و ضروری کہ کجام چیز اولویت ہیں کجام مارا طبقے بندی کرنے لوٹی ابتدا کجا چی شروع کرنے لوٹی پارٹی تک نیا انتی مسئلے من نوشہ کہ بلوچ آزاد نبی بیرل مسیر طولانی تربی ظاہر پارٹی کا انتے عام مردوں کا انتے اریے کی واسطہ تو بابا یہ کارا کنے تو یہ کارا کنے تو یہ دارے یہ کارا کن تو یہ دارے تو تیرے چو جوڑ کنے یہ شانی تو کا پدا ہم ماما آئیے لوٹا بوشا مسال گوشا اگر وعدے کے ہمیں طوفان بارے وعدے کے آکرائنتی پدرون دانشگاہ ظاہر طرح کے داری آئی تو کہ احتساب لوٹی کیا مسال گوشا میں مردم کمک کنگا کار کنگا قیارات بیتا کچھ ہم یہ چیزاں نہیں سرا درستانی کے کہے گا کنتے یونیورسٹی من تو بس نشتی کی ڈننا معذرت لوٹتی کو کارکنے منیتی باید یونیورسٹی دے رولا بیزانے کہ انٹلیکچوال عمودہ درکائنتے مستر مسئلے کہ من تو باید کوشش بکنے اسٹوڈنٹ ونگانا ما پیسرا گو وتی دست لٹ بکنے آیانا بوشیں بوانند پئی واسطہ نا کہ باندھ بروانتی بیروکریسی بیروکریسی بروانتی ہے نا کہ پدا اودا یک معذرت لوٹا پانڈو نظر چیئے جم کرنے گرد بلکہ بیروکریسی اگر روانتی پا باندھاتی کی بلوچستان وشحالی واسطہ بلوچ مسئلے باید اودا بیان بکننتی بوشنتی بچاری درو مسئلے ہیں کہ میں گورا ہر وقت میں چیز در نظر نگبت کہ مامی ہر وقت گوشتن نو ادارے رند انگا میں گورا بازی سیاسی مرد میں گوشی ادارے رند چے بنی اسٹیٹ بلڈنگ ہے موشن ناتر اسٹیٹ بلڈنگ واسطہ تاکہ تو یہ ادارے ہوتی کہ بیلٹ مکنے یہ اسٹیٹ بلکہ بیلٹ بھی چو پاکستان رنگ ملکی گورتی بھی چو ایران رنگ بدبخت ملکی بھی تی چو بازندگی ملکا نگا ماوشی بلوچستان اگر ہم آودی بلوچ قوم رسیتے مروچی باید بلوچ قوم وتی کارا بیکن و بانداتی کی نگہ دست داتی ظاہری انچو یہ دی قوم راجن دیما باندہ آسمانہ برسی نیتی آئی ہے نہ کہ ہمیں زمین نے سر جیڑا گو جن جالا بیارال منوشا کار کنگا ہے بلکہ ہر ایک پارٹی ہوتی کا بلے انگا منشر پارٹی ہوتی ہم اصولی و بنیادی کارا شہری سرا انگا آڈو لکمہ بوشانے انگا سرپد نبیتگا یا زانت تیوا نلوٹائی مسئلے ہیں وہ ہمیشہ آسانے کارانی رندہ و انچکمہ بیسرا گوشت کسانی کارے مزنے ریزلٹ رندہ ہے ای مائنڈ سے ٹائم چینج کرنے لوٹی ہمیں چکے تو کار کنے ہمیں چو ریزلٹ کرے باید پارٹی اندی یک جگہ گپ کنگ لوٹی ہر دولہ باید گوشک بے با علا خیر اگر یک پارٹی ہے گوشک من نظانو بودے جنگ نہ کنا کس نوشی جنگ مکہ بلے ظاہر ہے تو اگر جو بودے نشتے گئے جغرافیہ بارے تو گپ کنے کہ او دے مردم مسئلے نے گوڑے ایشی ہم باید بسک جست بھی نہیں تو اگر تو گوشن من کجام بنیادہ تو یہ گپ کنے باید تو ایر مطمئن بکن کہ ملیونہ بلوچ او دا نشتے گتی
गप्पानी इंतजार आहे. जी आजाद्दीन तरगप्पे असते वाजा सोरा पर असते ना तो मोहम्मद बलूशी असते मोहम्मद अल बलूशी रंगत माइक सैगुरा ने तो टोपी असते तो का بجر مجاد بيوادم بين سك عملية سنگت بله گپشن கூட ماشوما پتا دیوه جو ہے پتا கூட دی پاندار میں سنگت ہم بله کاش مغرب السن سنگت میں داستان گوش دارگن سنگت زانه وتی ما امنیت سیفٹی خاطر گپ نه جنم بس حاجی سنگت محمد گوش تو گپ جم وڑا شما عمله آزاد گپ شنت ماشوما دی شیک نو وڑا السلام علیکم. وعلیکم السلام کیا حال ہے برات جوڑے وش برابر ہے. شکر اللہ ہدا تو کا الحمدللہ میں برابر ہے تھوالا بھی دے. شکر ہے میرے دوریہ ہے شکر ہے الحمدللہ. مان چوت کا دا چکرہ داسا نی رو شیر کتا. شکر سنگت بس ایشی سنگت تر بند کھنگی یار اسپیس مانی کلا شاک درازی وابسا تیمی مخلوق برا شاک تو قبل تر دین تو ٹوکی کنتر اگر ٹوکی استے تو کھانا توڑے تی بند کن وبجا منتو تو بند کنگی جوان بات آزاد تو گپ پیجلے نا وبس سلامت بات واچ کر نا نا منا گپ نیست ما بس بوجدار کا مالش میں گپا پتا انشاءاللہ دیگر وچی گپ بیت سلامت باتش مدرو فیصل جان تو سک بیواد ریکوست دیم داتا تو مودا مکہ مدینہ میں درستانی واسطہ 2 رکعت نفل مغفرت وان اس پیسا یلا ہے اللہ لوگ ہے کم مودا دعا لوٹ میں واسطہ وشي ولا دقي روشي مش ما بدأ دوج ما روش ديوان داري ولا من نتوار كل سنة ثانية مرة داري شو